قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم وبفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العظيم. عزیزان محترم، قابل صدر سامعین، ماشاءاللہ باز خوشی ءِ گپ انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا مدرسہ اسلامیہ انوار القرآن ءِ مجلس ءَ آرت ءُ موجود کتا۔ اے بلاہیں سعادت ءِ گپے، یک انسانے اے وڑیں شپے ءَ اللہ تبارک و تعالی را راضی بکن، تو اللہ تبارک و تعالی ءِ ذکر و اذکار ءَ منندیت، تو اللہ تبارک و تعالی را راضی بکن، اے بلاہیں سعادت ءِ گپے۔ عزیزان محترم، مارا شما وت معلوم انت، اے شپ یک بے وشیں شپے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، رمضان ءِ تاکی شپانی توکا لیلۃ القدر، لیلۃ القدر ءِ تلاش ءَ بکنیں۔ 21 ءَ، 23 ءَ، آخر بوتگ ءَ 25 آ بوتا، مرچی 27 ءِ شپ انت۔ اے بھی یک بلاہیں اللہ ءِ نیمگا یک وشیں شپے۔ اگر ہمے شپ لیلۃ القدر بہ بی، اللہ تبارک و تعالی قرآن ءَ را نازل فرمائینگ ءَ۔ ہمے شپ ءِ تہا قرآن ءَ را نازل فرمائینگ ءَ۔ قرآن ہما کتاب انت کہ اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل فرمائینگ۔ انچیں کتابے، اے کتاب ءَ چہ شرتریں کتاب نیست۔ اے انچیں کتابے کہ اللہ تبارک و تعالی اے کتاب ءَ را ہما پیم ءَ را نازل کنگا انت۔ اللہ تبارک و تعالی فرمائینگا انت، انا انزلناہ فی لیلۃ القدر۔ لیلۃ القدر ءِ شپ ءَ قرآن نازل بیگ ءَ انت۔ ہمے قرآن ءِ 30 جزء قرآن ءَ بچ اللہ تبارک و تعالی چہ پیمیں عزتے داتا۔ نماز ءِ توکا قرآن وانگ بیگا انت۔ ہر ٹیم ءَ بچا نماز ءِ تہا قرآن ءِ آواز اے خدا را چونیں بلاہیں عزتے بیتیں، اے خدا را چونیں بلاہیں عزتے بیتیں، اے خدا را من تو چکاں و سرا دیاں و دلا دیاں۔ پرچا کہ قرآن ءَ را گوش کتا اے خدا۔ ہمے دار، اے دار ءَ را عزت من تو نہ دیاں۔ اے دار کپتا روڈانی سرا، تئی لوگے تہا کپتا، اے دار ءَ را من تو سوچاں، ہمے دار ءِ سرا رل بنی، اے دار ءِ سرا رل بنی، قرآن پاک بی، اے دار ءَ را من تو چکاں و سینہ تا۔ پرچا کہ اللہ ءِ قرآن ایر دیا۔ عزیزان محترم، اے قرآن اللہ تبارک و تعالی ہما پیمیں اللہ تبارک و تعالی عزت داتا قرآن ءَ را کہ قرآن ءَ چہ شرتریں کتاب نیست۔ قرآن ءَ چہ شرتریں کتاب نیست۔ من تو انگا قرآن ءِ وانگ ءَ سست۔ ہما جاگہ ترابی اسپیڈ وانگ بیتیں، ہما وقت من تو روان دور کناں کہ جلدی من ترابی ءِ نماز ءَ ترابی بکوٹی۔ آ جاگہ کہ قرآن پاک وانگ بیگا ایں، آ وقت مسجد صف دو۔ لہذا مئے شمئے افسوس ءِ گپ نہ انت کہ اے ماہ نیکیں ماہ ءَ، اے ماہ ءِ تہا قرآن نازل بیگا انت، اے ماہ ءِ تہا نیکی تئی واسطہ چنچو بیگا انت، یک نیکی اگر 70 ءِ برابر پیداک انت، لیکن من تو ہمے نیکیاں نہ زورگا ہاں، من تو اے قرآن ءِ گوشدارگ ءَ تیار نیاں۔ مرچی مسلمان، مرچی مسلمان من تو وت سستاں کہ مسلمان قرآن ءِ وانگ ءِ تیاری انت، قرآن ءِ گوشدارگ ءِ واسطہ تیار انت۔ ہما جاگہ مولوی صاحب بہ بی، قاری صاحب بہ بی، حافظی بہ بی، عامی بہ بی، تبلیغی بہ بی، ہما جاگہ قرآن اسپیڈ وانگ بیگا انت، من تو مسلمان روا ہما مسجدان ملک۔ اول نظام ملا من چی گوشگا، انچو اسپیڈ وان۔ لہذا قرآن ءِ گوما محبت بکنے، قرآن ءِ گوما مرچی من تو محبت بکناں، گڑا منی تئی لوگ ویران نہ باں۔ قرآن ءِ گوما من تو محبت بکناں، گڑا منی تئی دل ویران نہ باں۔ قرآن ءِ گوما من تو محبت بکناں، گڑا منی تئی کاروبار ءِ توکا برکت کئیتیں، کاروبار ءِ توکا عظمت نہ۔ لہذا چی بکناں من تو؟ قرآن ءِ گوما محبت بکناں۔ قرآن ہما کتاب انت کہ اللہ تبارک و تعالی فرمائے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بچار قرآن ءَ را تلاوت کنگا ایں، قرآن ءِ محبت ءَ بچار، واجہ چہ پیما قرآن ءِ محبت ءَ کنگا ایں۔ قرآن ءَ را تلاوت کنگا ایں۔ دو ظالم کئیتیں، حضرت عثمان غنی ءَ را شہید کنیں۔ قرآن ءِ محبت ءَ بچار۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ قرآن ءَ را وانگا ایں، قرآن ءَ را تلاوت کنگا ایں۔ حضرت عثمان غنی ءِ لوگی بانور بھی نشتا، لوگ بانک بھی نشتا۔ حضرت عثمان غنی قرآن ءَ را تلاوت کنگا ایں۔ دو ظالم کئیتیں، حضرت عثمان غنی ءَ را جنتیں۔ یک ظالمے زوری قرآن ءَ را حضرت عثمان غنی ءِ دلبند ءِ سرا چہ شوٹ کنت، آس ءَ را دور دنت۔ قرآن ءِ محبت ءَ بچار۔ حضرت عثمان غنی قرآن ءَ وانگا ایں۔ قرآن آودا، عثمان ادا، قرآن ہمودا چہ پال بی عثمان ءِ سینہ ءِ سرا کئیت، دلبند ءِ سرا کئیت۔ من تو کہ بھی قرآن ءِ گوما محبت بکناں، منی وتی بھی دلبند ءِ توکا کئیت۔ ہمے واسطہ گوشاں مولوی صاحب، وتی چکانا، وتی زھگانا، وتی گونڈوانا قرآن ءِ واجہ بکن۔ آ گونڈو کہ قرآن ءِ واجہ بیتی، آ گونڈو کہ قرآن ءَ را وانیتی، آ گونڈو کہ حافظ القرآن بیتی، آ عزت ءَ مات ءُ پت ءِ زان، آ مسترین ءِ عزت ءَ زان، کسترین ءِ گوما شفقت کنتی، آ لوگ ءِ تہا نور کئیتی۔ مرچی من تو قرآن ءِ وانگ ءَ تیار نہ مسلمان۔ مرچی قرآن ءِ وانگ ءَ چہ من تو مسلمان دور آں۔ مرچی قرآن ءَ چہ من تو دور آں۔ ہمے واسطہ منی وتی لوگ ءِ تہا اللہ ءِ برکت چکا۔ ہاں، لوگ ءِ تہا گڈو گڈو ءِ تاوئے، پرچا تاوئے؟ نماز وانگ نہ بیگائیں، قرآن وانگ نہ بیگائیں، اللہ ءِ ذکر و اذکار نہ بیگائیں، آ لوگ ءِ تہا شیطان جاگہ کنت۔ من تو شیطان ءَ را وت جاگہ داتا۔ مستریں کہ نماز نوانی، کستریں بھی نوانی، مچ مچا لگی رنزوری۔ لہذا من تو اے نہ کہ ماہ روتی، ماہ چہ بعد من وتی نماز نہ یلہ دیاں، من وتی نماز چہ دور باں، من نماز ءِ وانگ ءَ سستی کناں۔ انوں ماشاءاللہ مسجد پراں، فجر ءَ بچا پراں، ظہر ءَ پراں، عصر ءَ پراں، مغرب ءَ پراں، عشاء ءَ پراں، تراویح ءَ۔ نوں عید شپ بیتی، عید روتی، من تو پدا وتی ہما کاراں شروع، نماز ءَ چہ دور باں۔ لہذا من تو مسلمان انچیا، مسلمان ءِ زیبداریں شوقداریں چیز ہمیش نماز انت۔ مسلمان کہ نماز ءَ را یلہ کنتی، گڑا بہ مسلمان ءَ چہ فائدہ چی؟ بس ما کلمہ وانتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، بس۔ اے نہ، دین تو پتر آئے گی، دین ترا چی فرمائینگا ایں؟ اللہ رسول ترا چی فرمائینگا؟ من تو چی کنگا ایں؟ من تو وتی دنیا ءِ سرا بستگا، من تو مال و دولت ءِ پشتا کپتگا، من تو گاڑی ءِ پشتا کپتگا، من تو بلڈنگ ءِ پشتا کپتگا۔ لہذا من تو اے وڑ مکناں، آ کہ قرآن ءِ گوں من تو محبت کناں، نماز ءِ گوں محبت کناں، اللہ ءِ گوں محبت کناں، گڑا اللہ تبارک و تعالی گوں محبت کنے، اللہ تئی گوں محبت۔ یاد بدار، اللہ انسانا 70 مرتبہ چی گیشتر دوست داری، لیکن بلے انسانی اللہ چی دوست۔ انسانی اللہ ءِ چی؟ اللہ ءِ نافرمانی ءَ کنگ ءَ انت۔ انسانی اللہ ءِ قرآن ءَ را نہ وانگ ءَ انت۔ یک روچے یک حافظ صاحب ءَ گپ جا، تربت ءِ واقعہ، گوشتی کہ یک طالبے بوتا، طالب ءَ را من جتا۔ طالب ءَ را من جتا، حالانکہ دو روچ ءَ نیتکا، روچے اتکا، دو روچ ءَ نیتکا، دو روچ اتکا، سیمی روچ ءَ گار بوتا، گڑا ایشی ءَ را من جتا۔ گوشتی ایشی ءَ جتا، اے شتا لوگا، پتا وتی ناک بستا، ناک وتی لاک بستا، حافظ ءَ خبر دیگا، حافظ جنگا تیار بیتا۔ یا تا منا ترا قرآن نہیں فرم، اے وقت گوشگا استاد ءَ طالب وانینگا انت، آ طالب ءَ را لٹی لگی، آ رو لوگا پٹائی کنتی، آئی ءِ پت ءُ ناکو کائیں استاد ءَ خبر دیا، قرآن منا ترا اے گوشگا۔ ہمے واسطہ مرچی منی تئی چک آ کوٹانی سرا، چک منی تئی کرسٹال کشگا آیاں، چک منی تئی ہیروئن کشگا آیاں، چک منی تئی شرابیاں۔ مستریں وجہ چی؟ مستریں وجہ پت ءُ ماتے کہ ہما ٹیم ءَ چک وانگا آیا، آ ٹیم ءَ چکارا تو محبت نہ دا قرآن ءِ، آ ٹیم ءَ چکارا تو اللہ ءِ محبت نہ دا، آ ٹیم ءَ چکارا تو اللہ چی دور کو۔ مرچی ہیروئن کشیں، کرش کشگا ایں، شراب ورگا ایں، مرچی مات کیتیں ملا ءِ کرا، مرچی پت کے ملا ءِ کرا، چک میں نافرمانی، چک میں گپاں زورگ۔ مستریں مسئلہ کئے ایں بھئی؟ مستریں مسئلہ تئی لوگ ئیگ ایں، مستریں مسئلہ تئی پت ئیگ ایں، مستریں مسئلہ تئی مات ئیگ ایں کہ مات ءَ ترا قرآن ءِ وانگ ءَ دیم نہ دات۔ انو اسکول بہ بی، ڈیلٹا بہ بی، بلائیں بلائیں اسکول بہ باں، آ اود ءِ باری ءَ من وتی چکاناں صبح سرا مھلہ پاد کن، قسم پہ خدا لٹی جن۔ پاد کن کہ تو برو اسکول ءَ بوان، اسکول ءَ لٹ جنتی، وھدے مدرسہ ءِ باری بی، وترا درد دیتاں۔ ہاں، وترا کمزور کنتی کہ مدرسہ ما نروی، مات گوشی، پت گوشی، مرچی مرو، مرو آنی استاد ترا ہچ نہ گوشی۔ چیا؟ دل گوں دنیا ءَ داتا من تو۔ دل گوں اللہ ءِ قرآن ءَ داتا۔ دلا کہ اللہ ءِ قرآن ءَ دیئے، گڑا آ دل کہ قرآن، دل کہ قرآن ءَ زوری، گڑا آ دل صاف بیتی۔ آ مومن ءِ دل صاف بیتی۔ مرچی مومن ءِ چکے دل ءَ قرآن مان نہیں۔ منی عزیز و دوست، قرآن کہ دل ءَ وتی مان نبی وڑے چی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ہرچ نوجوانے بی گوش بدارے، ہرچ نوجوانے سرا قرآن وانگ، اللہ تبارک و تعالی ہرچ نوجوان را قرآن وانگ، ناظرہ وانگ تک۔ اگر تو حفظی تو نہ ناظرہ ہوا، ہاں، اگر تئی حفظہ دل نہ لوٹی تو مزن ہے، ناظرہ تو چل کا، نماز کہ تئی شرط بی، جنازہ یا، انو جنازہ یا دعا ہے، جنازہ دعا کا یاد نہیں، اس کا استاد ملا ٹیم اللہ اکبر، اللہ اکبر کر، ملا سلام کر، سلام کر، فائدہ چی؟ انسانی پت وفات بیتی، قسم پہ خدا، انچیں مردم ہست انت کہ پت وفات کنا، آ جنازہ دعا بھی نہ دانا، اور نہ دانا ما چی گوشاں فاتحہ۔ چیا؟ ما تو قرآن نہ زانتا۔ قرآن ءَ ما تو محبت نہ کتا۔ عزیزان محترم، قرآن ءَ ما کہ محبت کنے، ما بار بار قرآن ءَ بار ہمے واسطہ گپاں، مرچی میں معاشرانی توکا، مرچی میں پاڑانی توکا، مرچی میں میلانی توکا، قرآن ءِ وانگ کم، اسکول زیادہ۔ ہمے واسطہ گوشاں کہ قرآن ءَ بزو، قرآن ءَ بلا کن، قرآن کہ زو، اللہ تبارک و تعالی ترا آباد کن۔ دگہ چی لوٹے؟ ما تو بتاں قیامت روچا چی گشی بچا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ بھی گوشگائیں، یک انسانے چک حافظ القرآن بہ بیتیں، آئی چک حافظ القرآن بہ بیتیں، اللہ تبارک و تعالی قیامت روچا انچیں تاجے دنتیں، کوان تاج بھئی؟ آ تاج روشنائی انچو روشنائی بیتیں، آ دی آئی روچ روشنائی کاری نہیں، تاج روشنائی انچو زیادہ بیتیں۔ اللہ تبارک و تعالی حافظ ءَ را ہما وڑیں عزت دنت۔ اللہ تبارک و تعالی حافظ القرآن ءَ را ہما عزت ءَ دیگ ءَ انت۔ قیامت ءِ روچ ءَ تو بچار، اللہ فرمائنی، وتی بلبلانا، وتی قرآن ءِ حافظانا، شما دنیا ءِ توکا شپانی وقتا منا، منی قرآن ءَ را، منی زبان ءَ را تلاوت کتا، شپانی وقتا شما لڈتا، ترابیاں شما قرآن وانتا، شپانی وقتا منی قرآن ءَ را تلاوت کتا، مرچی شما بگوشے شما چی لوٹے؟ اے منی بلبلاں شما چی لوٹے؟ شما چی قیام کنے؟ شما چی لوٹے کہ مرچی من شما را بدیں؟ فرشتہ کاینت اللہ تبارک و تعالی نیمگا، حافظ القرآن آنا گوشاں، حافظ القرآن آ روچا انچو عیش کننتے، مات عزت، پت عزت، حافظ عزت، چی دی لوٹے؟ ہمے واسطہ شی قرآن۔ شپانی وقتا تلاوت کتا قرآن آرا، شپانی وقتا تلاوت کتا، لڈتا قرآن گوما۔ اللہ تبارک و تعالی فرمائنے، اگا ہمے حافظ القرآن، ہمے حافظ القرآن چلے اور دعا کنگایاں، لیکن اللہ ءِ جلال، اللہ ءِ جلال، اللہ ءِ جوش سرد نہ بیگائیں۔ ما اے پریات کنگایاں، جنگل ءِ درچک و دار، سنور و کور، شیر و اللہ ءِ پس و زور کوکار کنگایاں، دعا کنگایاں، بلے اللہ ءِ جلال ٹھنڈک نہ بیگائیں، اللہ ءِ جلال سرد نہ بیگائیں۔ یک حافظ القرآن تلاوت کنگائیں قرآن پاکا، اللہ تبارک و تعالیٰ یہ تلاوت ءِ وجہ اللہ تبارک و تعالیٰ وتی جلال ءِ توکا ٹھنڈائی کیتی۔ چی وجہ؟ حافظ القرآن تلاوت وجہ۔ اے درسیں مار، اے درسیں ماہی حیران بنتے۔ اللہ و جلال ءِ توکا بوتا۔ اللہ فرمائنی، ہمیں حافظ القرآن بوتا، تلاوت کتگ ایشیا، ایشی تلاوت ءِ وجہ منی جلال ٹھنڈک بوتا، منی جلال سرد بوتا، منی اللہ سرد بوتا گو، ہمیں حافظ تلاوت ءِ وجہ۔ حافظ تلاوت، پدا جنگل ءِ مار و دریا ءِ ماہی ہمیں حافظ ءِ واسطہ دعا کنت اللہ ءِ دربارا۔ کے دربارا؟ اللہ ءِ دربارا۔ لہذا نوجواناں یاد بداریں، قسم پہ خدا، آ نوجوان آ لوگے تہا کہ ہستاں، مات ہستیں، پت ہستیں، آ وتی چکانا قرآن ءِ واجہ بداریں۔ قسم پہ خدا، چک کہ قرآن ءِ واجہ بو، آ کامیاب ایں۔ آ لوگے تہا کامیاب ایں، آ لوگے تہا قرآن ءِ واجہ مان نہ بو، حافظ القرآن مان نہ بو، آ لوگا کہ شریں مردمے نہ بی، لوگا کہ سوزدہوکی نہ بی، نماز ءِ بارا یک حافظے فرمائیں، منی براتا نماز نہ ونتا۔ ما یک ما در بوتگوں۔ ما گوشتہ منی برات ئے، تو منا دوست ئے، لیکن تو نماز نہ وانے، ما تئی گوما دوستی نہ کئیں۔ ما تئی گوما دوستی نہ کئیں۔ برات ءَ را سب سر حال بوتا، ایشی ہاتھ لگا برات ءَ، برات ءَ، بلے برات ءَ پاد نیت۔ آخر برات ءَ، برات ءَ گوما زر بوتا، سیر کرتے زر بوتا۔ لاسٹ ءَ برات شتا ہمیشی گوما، شی واقعی تو منا راست گوشگا ئے نماز ءِ بارا، لیکن ما محسوس۔ آخر ہمے واسطہ لوگ ءِ تہا فائدہ ایں کہ لوگ ءِ تہا روشنائی بیت۔ عالم بھی لوگ ءِ تہا، آ لوگ روشنا بیت۔ مفتی بھی آ لوگ ءِ تہا، آ لوگ روشنا بیت۔ لہذا مسلمانیں برات و واجہاں، وتی چکانا حافظ القرآن بکنیں۔ کنے نا انشاءاللہ نا؟ وتی چکانا مدرسہ بوانیں۔ لہذا مدرسہ اے نہ کہ ملا جنتی سے روچا نہ، ملا لٹے جنتی۔ چار روچ ءَ ملا زندگ لٹی جنتی۔ مولوی صاحب کہ لٹی جنتی لوگا روتی۔ باید من تو چکا ہبر بدیاں۔ ہمائی سرا زندہ بچا۔ مدن نہیں ہبر بدیاں۔ ترا شر کتا جتگی۔ مرچی ترا جتگی۔ جنک تی واندا شر۔ باندا پہ کافی بھی۔ اگر مرچی لٹی جنتی تو پت کے بدلا وے، چونکہ مات کے بدلا وے، اچھا قرآن شر۔ چونکہ نام کہ واجہ موسی فرمائے، چونکہ نام کہ شکر و ڈنگر کی اول شوشی بیتے، اول ڈنگری جوڑ بیتے۔ لہذا وتی چکانا قرآن وانگے توکا بلگا۔ لہذا چکانا کہ قرآن وانگا لگائینے، اللہ تبارک و تعالی منا ترا آباد کرے۔ مرچی معاشرہ توکا قسم بابا ماتے بھی عزت نیست، پتے بھی عزت نیست۔ بس یہ چیز مات و پتا کی لوگے تا، چک کے نوانی، ماتے بھی تقوا زانت، پتے بھی تقوا زانت۔ اللہ تبارک و تعالی نبی ءَ چچے گوشتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابانی دیوان ءَ نشتگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہما شخص، گوش بدار نوجوان، ہما شخص وتی مات و پتانا گوں نگاہ گوما، گوں محبت گوما بچارے، آئی یک قبول بوتگیں حج ثواب ملی۔ چی بھی ملی؟ قبول بوتگیں حج ثواب ملی۔ کوئی قبول بوتگیں حج ثواب؟ مات و پت چارا، مات و پت محبت کنگ، لوگا کائے ماتا عزت سرا بچار، مات پاداں پر، مات گاراں پر، گلاس آپ بدے، تاکہ مات تی گوما خوشحال بیتی۔ مرچی ماتارا من تو جنجال کتا، چک ہمے واسطہ برباد۔ چک ہمے واسطہ برباد پیدا۔ اللہ نبی فرمائے، مات و پتانا گوں نگاہ گوما، گوں محبت گوما، آ نوجوان بچارے، اللہ تبارک و تعالی یک حج قبول بوتگیں ثواب دنتے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ قال، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اگاں ما وتی مات و پتانا گوں نگاہ گوما، گوں محبت گوما، ما اگاں گیشتر در رندا بچارنے، اگاں ما گیشتر رندا بچارنے، مارا ہمینچو حج قبول بوتگیں ثواب ملے۔ اللہ نبی فرمائے، اے عمر رضی اللہ تعالی عنہ، اگاں تو 100 رندا نا، 10 رندا نا، 70 رندا نا، ہمینچو رندا چارے، اللہ تبارک و تعالی ہمینچو حج قبول بوتگیں ثواب ترا دنتے۔ مات و پت چارگ واسطہ۔ مرچی مات و پت چارگ وتی جاگہ ایں۔ اے ظالمیں کرشی و ہیرونیا ماتانا جنجال کتا۔ ماتانی سر سنگارا سنگتا۔ ماتانا ہمینچو جنجال کتا اے ظالم۔ ماتانا ہما قدر سرا بیار مرو گرشت۔ اے مات عزت۔ ماتا کہ من تو یہ بدل دیا، تو من دعا کامیاب۔ لہذا وتی مات محبت بکنے، ٹیم پاس ہوتا۔ انشاءاللہ پدا حضرت مولانا اعجاز صاحب بھی کہتے اور حضرت ہاشم صاحب بھی کہتے، آ بھی یک بیانے کنتے، وہ نعت بھی بیتے۔ اے گپاں گورے سرا گوش بدار، لہذا اچھی گپ بوتا، اللہ تبارک و تعالی مارا شمارا اے گپانی سرا عمل کرنے کی توفیق بدا۔ وما الا البلاغ، وآخر دعوانا الحمد لله رب العالمين۔ من آتے اس توار کی قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.